کاسے دا۔ ہائے ہائے۔ ہائے۔ ہائے، میرا کاسے دا۔ کاسے دا۔ ݙانگاں سوٹے چا تے کتھاں ویندے پیو؟ لڑݨ ویندے پیو؟ صحیح ݙسیں۔ گندا پاݨی ہے نا۔ ہٹ، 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 بچی خیال۔ ہک ایں تھی کھڑا ہوسی، ٻیا ایں تھی کھڑا ہوسی۔ اینکوں زور نہیں ݙیوݨا، جیڑھا ایں تھی کھڑا ہوسی۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ اللہ تعالیٰ کے فضل سے، کرم سے، شکر سے میں اڄ دا ولاگ کرنا پیا شروع۔ جئیں بھرا ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، سبسکرائب کر گھنے۔ جیڑھا بیل آئیکن نسی دبایا، بیل آئیکن دبا گھنے تاکہ اساݙی آوݨ والی چٹپٹا ولاگ تساں کنے پہنچ ونڄے۔ اڄ دا ولاگ ٻہوں اہم ہے تے زبردست ہے۔ اڄ میں تساں کوں خود سوال کرݨا چاہندا، سوال اے کرݨا چاہندا ہاں کہ اے میں پورا ݙینہہ ہک ویڈیو بݨینا، ولاگنگ کرینا، جیڑھے میں اپلوڈ کرینا، اپلوڈ کرݨ دے بعد اٹھ 10 ایہو جہے کمنٹس آندن کہ تہاݙا ولاگ ٻہوں خراب ہے، ٻہوں گندا ہے۔ کیا میں ویلا منڈا ہاں؟ کیا میں اتنا تجربہ کار ہاں؟ میں ہک چھوٹا جہا یوٹیوبر ہاں۔ ساݙے پچھوں ݙاݙا آندا پئے۔ ݙاݙا کتھاں ویندا پئیں؟ یار بارش تھی کھڑی ہے، موسم بارش دا تھیا کھڑے، خیال کریں۔ سکی سائیکل ودی ہے۔ ݙاݙا ویندا پئے، تقریباً اے گیس بھرواوݨ ویندا پئیں۔ ݙاݙا گیس بھرواوݨ ویندا پئے، اتوں ݙیکھو اے بارش دا موسم بݨیا کھڑے۔ کتنی بجے گھر گھن ویسیں ٻکریں کوں، بھیݙیں کوں؟ 11 بجے۔ اے رہی ٹائم 11 بجے؟ جی ہاں۔ سویلے کتنے بجے گھن آیا میں؟ سویرے 9، تقریباً اپݨا 7 بجے گھن آیا۔ 7 بجے گھن آیا، ہݨ 8:30 ہن۔ جی ہاں۔ یعنی 1.5 گھنٹہ، 2 گھنٹے ٻئے پن۔ ہاں۔ سویلے 7 بجے گھن آندے تے 9 بجے، 11 بجے، سوری، 11 بجے گھر پہنچا ݙیندے۔ کیویں نہیں وٹریلی؟ بیجا چاوݨ؟ کیدا؟ سریاں دا۔ تے اتھاں ٹول پلازہ ٹیکس کون ݙیسی؟ او ݙتی ویساں کل۔ کل ݙتی ویسیں، پکی ڳالھ ہے؟ ہاں۔ اگر نہ ݙتی تاں تیرا ٹرالی دا ویل لاہ گھنسوں، ٹھیک ہے؟ ٹھیک۔ یعنی بریک لاہ گھنسوں، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ اے کماند تاں کائنی کھندیا؟ کائنا، کائنا، کماند کائنی کھندیا۔ اچھا، کماند کائنی کھندیا۔ جی ہاں۔ اوپر بھیݙاں کھڑن، اگر بھیݙاں اچ بھیݙاں رل ونڄن تاں ولا پتہ لڳ ویسی تیݙیاں بھیݙاں کیݙیاں، انہاں دے کیݙیاں۔ جی ہاں، جی ہاں، آپ نہیں کھیݙ ویسن۔ پنج ست کھوکے ہوندن کبوتراں دے، کبوتراں تقریباً ہک ہک کھوکے اچ تقریباً 110، 15 کبوتر ہوندن۔ جیڑھے اݙرے نے نا، 10، 10 کھوکے دی بد ہوندی ہے، جیڑھے اݙرے نے نا، ہک ٻئے تے اپݨے کھوکے تے لہندن۔ میں ٻہوں انہاں دے ٹیلنٹ کوں، انہاں دے ذہن کوں میں ٻہوں سلام کرینا۔ اوئے مریسی تاں کائنا؟ مریسی تاں کائنا؟ اوئے ہوئے ہوئے ہوئے، ہٹ اوئے، ہٹ اوئے، ہٹ اوئے، ہٹ اوئے، بچی خیال کری، خیال کری۔ اڄ دا موسم یعنی کہ چٹپٹا ہے، لہذا لڳدا ایویں پئے کہ بارش ہوسی۔ تے ہیں خوشی اچ گݙا لیٹڑی مرنی پئی ہے۔ کیا کرنی پئی؟ اے لیٹڑی مرنی پئی ہے۔ اوئے، ݙانگاں سوٹے چا تے کتھاں ویندے پیو؟ لڑݨ ویندے پیو؟ کتھاں؟ اے مریسی تاں کائنا چھوٹی گݙا؟ صحیح ݙسیں۔ ݙاݙے کوں میں مل آیا۔ ݙاݙا ماشاءاللہ کم کوں چھکی ونڄی، آپ پہنچݨا، پہنچ ڳئے ہیں۔ صحیح ڳالھ ہے، صحیح ڳالھ۔ ہک ݙو منٹ پہنچ ویسے۔ جی، انشاءاللہ پہنچ۔ چاچا، اے بدبو ہے، کیا ہے؟ کیا مطلب؟ گندا پاݨی ہے نا؟ ݙاڈھا فل غصے تے۔ اے بدبو یعنی جانور سٹ ڳئے۔ اچھا۔ مسئلہ اے ہے کہ ساݙے پچھوں ݙیہدے پیو اے نہر ہے۔ اے نہر ہے نا، ایں نہر اچ کیا پئے ہوئے؟ ڳویں۔ کیا کیا پن؟ ہیں؟ مویاں پن۔ ایندا مطلب اے ہے کہ جنہیں اڄ کل وبا پھیلی ہوئی ہے، اللہ معافی ݙیوے، اللہ تعالیٰ اوں کوں برداشت اور صبر ݙیوے، جنہیں ڳویں مردیاں پن، او بالکل ایں نہر سٹ ویندن، انہاں نہر اچ۔ جیڑھا راہگیر ٹپدے نا، ٻہوں ہلاک تھیندے، یعنی کہ اتنی بدبو ہوندی ہے تاں کیا ݙساں۔ نک کیوں گھٹی ودی؟ اور تے نال تھی آ ہک منٹ۔ کیوں گھٹی ودا ویں؟ کیوں گھٹی ودا ویں؟ بو ہے؟ کتھاں، کتھاں کر؟ ڳویں، ڳویں موئی پئی ہے۔ اے سارے آئے ڳویں مریا پیا نہیں نہر اچ۔ کتنا ڳویں ہے؟ پنج چھ پیا۔ پنج چھ۔ روڈ تے چھوڑی کھڑی۔ اݙر ونڄن تاں ول۔ نہیں اݙردے۔ پرندن بالکل۔ جیویں کہ تہاکوں پتہ ہے موسم واݨے دی ہے، کݨک دی کائنی ڳئی۔ کتھیں کہیں دے واڑ کچے ہن ہالی، یعنی کہ گوگڑا پھل گݙی چیندے پن، کتھیں کہیں دے پکے پن۔ میں تہاکوں ݙکھیساں کہ اے واڑ بالکل تیار ہن تے یعنی کہ اے ٻہوں ترڑیے پن، اتنا ترڑیے پن، ہر طرف پھٹی ہی پھٹی ہے۔ کسان ٻہوں محنت کیتی کھڑے، ٻہوں پیسہ لئی کھڑے، اتنا پیسہ لئی کھڑے تو کیا ݙساں۔ تقریباً سپرے دی بوتل ٻہوں اتنا مہانگی تھی ڳئی، 1500 روپے دی ہک بوتل تھی ڳئی، 2000 دی۔ تے کھاد دی ٻوری ڈی اے پی دی تقریباً 12000 تک تھی چکی ہے، تے چھوٹی ٻوری 4000، 5000 تک ہے۔ حکومت کوں چاہیدا ہے کہ اے پھٹی the rate مہانگا کرے تاکہ کسان اپݨا خرچہ کڈھن اور منافع وی۔ اوئے منڈا سا کیوں ماری وینو؟ واڑ تے ترڑے پئے نیا۔ ہاں، واڑ ترڑے تے بھوڳݨا چاہندے پئے۔ تے اے جیڑھے صورتحال بݨی کھڑی ہے، جانوریں کوں وبا پھیلی پئی ہے، پھوڑے والی بیماری، تے اے بدبو ہوندی ہے، انہاں توں کیا آکھݨا چاہندے کہ اے صاف جا تے سٹن یا اتھیں کہ نالے نالے کھݙا مار تے کو پورے۔ اوئے، اے پٹ نہ سٹے۔ ہیں؟ کن کیا جان؟ کتھوں دھاندا تے ناشتہ کر نہیں کیتا جا رہیا۔ کیوں کی اوئے؟ کیوں نہیں دھاندا؟ ویندے پئے، دھاوݨ ویندے پئے۔ اچھا۔ ناشتہ کر گھدی؟ چاہ بݨاوݨا ہے۔ کینے واسطے؟ مزدور لڳے ڳئے۔ تھوڑا ایندے تیکر کار لتاڑی ونڄا تاں کیا بݨیا؟ کار کوں تھوڑا رستہ ہے، ݙیندو آوے، کیا ایں ٹپیا ولا دائی۔ اچھا، کراچی چوں آئیں سدھا تھی ݙاڑھی بݨویندا پئیں؟ ٹچ موبائل کیتی ودی؟ انہیں وچ اے ساݙا سوہݨا پنڈ۔ توں کیا کرݨے؟ سبسکرائب کرݨے۔ بیل آئیکن دبیسیں، جیڑھے اساں ویڈیو بھیجیسوں نا، او فوراً تیں تے آوسی، ٹھیک ہے؟ فوراً۔ ٹھیک ہے۔ بھلا ہوں کوں ݙیکھݨے۔ بھلا ہوں کوں ہک ایں تھی بٹ، ایں تھی کھڑا ہوسی، ٻیا ایں تھی کھڑا ہوسی۔ ہیں کوں زور نہیں ݙیوݨا، جیڑھا ایں تھی کھڑا ہووے، ہوں کوں زور ݙیوݨا، ٹھیک ہے؟ Thank you. اللہ حافظ۔ خدا حافظ۔ اے جیڑھی چیز لڳیندی پئی ہے، چہرے کیا تے پیا بابے؟ ہݨ ݙسو۔ اوئے ہݨ جی منہ تے اے پیا کریندے نا۔ ہاں۔ مخالف آ ونڄے تے آکھے میں لکھ روپیہ ݙینا۔ ہاں۔ توں ہٹ جا، اے لکھ روپیہ گھن تے بھڄ جاوے، تینوں گولی مار ݙے، کیا بݨسی؟ ایہا تاں ڳالھ ہے، لیکن ایک نقصان ہے نا۔ نقصان ہے، بالکل۔ نقصان ہے، لکائی ٻیٹھی منہ۔ لکائی ٻیٹھی، بڑ تے مر وائیں توں۔ چہرہ مبارک کالا ہووے دے۔ حیران کری ڳالھ ہے۔ جیڑھا ہے اللہ سئیں حسن ݙتے، قدرتی جیڑھا ہے، اوہو رہ ونڄے نا۔ جی ہاں، جی ہاں، جی ہاں، جی ہاں۔ صحیح ڳالھ ہے۔ ہاں۔ ہݨ تاں چٹا تھیا ٻیٹھے ہیں۔ ہݨ تاں چٹا تھیا ٻیٹھے۔ ہاں، اے انج جلد کالی ہو ویسی۔ کالی تھی ویسی۔ بندے مرے میں جلد کالی تھی ویندی ہے بعد وچ۔ ہاں، داݨے نکل پوندے، لیکن ادے کاسے دا۔ ہائے ہائے۔ ہائے۔ میرے کاسے دا۔ کاسے دا۔ کاسے دا، ونڄ یار کوں آکھیں، اڄ یار تیݙا بیمار ہے۔ ہائے ہائے، کیا بات ہے۔ کاسے دا۔ ہاں، ونڄ یار کوں آکھیں۔ ونڄ یار کوں آکھیں۔ یار تیݙا۔ اڄ یار تیݙا بیمار ہے۔ ہائے۔ نہ کھیندے، نہ کھاندے، نہ پیندے۔ ہائے۔ او رووݨ نال وپار ہے۔ اچھا۔ روندے روندے گزری عمری ساݙی، جی جی منہ ݙکھلا ونڄ۔ ہاں واہ، کیا بات ہے۔ یار ساݙے دے سینے اتے۔ ہاں ہے۔ کیا نکلے؟ یار ساݙے دے سینے اتے ݙو نکتے گل اٻاہلے۔ گل اٻاہلے، ہاں۔ آپ ملوک تے چونجاں کالیاں۔ ہاں۔ بݨ کھڑدے یار ݙکھالے۔ خیر ہووی۔ اکھیں یتیم دیاں ݙیہدیاں رہ ڳیاں تے ہتھ نہ لیسنی قسمت وا۔ The time کیا تھی ڳئے؟ 6 وڄ ڳئے۔ ہاں، 6 وڄ ڳئے، نیٹ the time شروع تھی ڳئے۔ ہاں، نیٹ لینے پئے ساݙے پچھے ݙٹھے ہوئے نا، اے بالکل۔ نیٹ لڳدا پئے نا؟ جی ہاں، نیٹ لڳدا پئے۔ اے لینے پئے، نیٹ لینے پئے، ہݨ شروع تھی ڳئے، گراؤنڈ وچ آمدنی تھی ڳئی، ݙیکھو بندے آندے پئے۔ باقر توں کیڑھا ہتھ مرنا رانی بھائی؟ نیٹ تے۔ اے والا ہتھ۔ کی مرنی ماں نا تیری؟ ہاں جی۔ توں کیڑھا پلیئر بݨسیں؟ کیڑھا پلیئر بݨسیں؟ ہیں؟ کیڑھا پلیئر بݨسیں؟ کیڑھا پلیئر بݨسیں؟ اے آہدے میں کچھ تونسہ بݨساں۔ ٹھیک کرنے آ ویڈیو دا اینڈ۔ اگر ساݙی ویڈیو چنڳی لڳے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کر گھنا، لائک کر گھنا۔ وت ملسوں، اللہ حافظ۔